حضرت احمد بن اسحاق رحمۃ اللہ تعالیٰ علیہ وݙے کامل ولی گزرین۔ آپ فرمیندن جو میݙا ہک دوست ہووے، میݙا ہک بھرا ہووے، جیڑھا ہووے تاں غریب، اوندے تے قربانی بݨدی وی نہ ہووے، شرعی فقیر ہووے، لیکن اوندی محبت ہئی، بھاویں ادھارے وی چیندا ہا، قربانی کائنا کھنیندا ہا۔ قربانی ضرور کریندا ہا۔ فرمائنے ٻکریاں ضرور رکھیندا ہا۔ فرمائنے جیڑھے ویلے وقت مکلایا تے جیڑھے ویلے سڄݨے اونکوں قبر اچ ونڄ سمایا، ہک ݙینہہ میں ݙو نفل پڑھ رب کوں عرض سݨایا، ربا منت لا چا، کیڑھے حال اچ میݙا بھرا اے، سئیں ہک واری تاں میکوں ݙکھا چا۔ آپ فرمیندن، میں خواب اچ ݙٹھم، محشر دا میدان لڳا ہویا اے، لوگ جمع پئے تھیندن، میݙے بھرا تے جو میݙی دید پئی اے، اعلیٰ قسم دی سواری نظر آئی اے، جیندے اتے سوار اے تے ڈھڳ سارے جانور ہن، جیڑھے اعلیٰ قسم دے اڳوں ٹریندا ویندے۔ میں آکھیم، حال ݙیوو میݙا بھراوا، اللہ تیݙے نال کیجھا معاملہ کیتے؟ آہدے، میݙا ویرا، میݙا کریم رب میکوں بخش ݙتے۔ ہاں سوہݨا، کیجھی نیکی کیتی جو اللہ سئیں تیکوں بخش ݙتے؟ فرمائنے، ہم تاں میں وی غریب، لیکن ہک ٻڈھڑی بی بی ہئی، جیڑھی فقیر ہئی، ݙاڈھی غریب ہئی، ہک درہم میں اونکوں ݙتا ہم، رب کرم فرمائی ٻیٹھے، ہک درہم اوندے ناں تے ݙتم، اوندے بدلے اللہ سئیں میکوں بخش تے جنتی بݨائی ٻیٹھے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے۔ آپ فرمائنے، میں آکھیم، سئیاں چلو اللہ دا کرم تھئے، بخشش تاں تیݙی تھی ڳئی ہے، سئیں جنتی تاں بݨ ڳئیں، اے تاں ݙس، اے سواریاں کی ہن، اے جانور کی ہن؟ فرمائنے، میݙا ویرا، اے جیڑھی ہر سال قربانی کریندا ہم، جانور ہوندی خاطر کوہیندا ہم، اے میݙیاں قربانیاں ہن، میݙے قربانیاں والے جانور ہن۔ اے جیڑھی سواری تے میں چڑھیا ٻیٹھاں، ایہا پہلی پہلی قربانی ہئی جیڑھی رب دے ناں تے کیتی ہم۔ سئیں ہݨ کیݙے؟ فرمائنے، سواریاں تے چڑھ جنت تے۔ اے میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، قربانی دا فائدہ ہے یا